أنوني طبعا حاسس عيوني اختحفر من شيء رب السماء أتعملك لسكت اللغينك جن بدحري أحماك طعمي ما تشكره جد سلام نعم من الشانل نعم تاي لغم نحن لهم كم تاني صبغ زلهم نصبغ كتلو يمني لكم مبارك سلام معنتي بدس الفيديو أيام مسي زلهم بتعمل بدس الفيديو مالتنا لشانل حدش زهونكم بسم دستا سبسكرايب قور لي بيس زهونكم إن قاع نزل فيديو بلايك جمروا مو هنا زريتهم كعكم من تقومت إلي انقع دس ولكم ولو لي مالتنا دحر خندي شقشق دحر خندي هوكت دحر خندي مكرا دحر خندي دخام لو ما عنتي بدس زبل فيديو مزيكم اللهو نزحالف كل نجر نزجنقناكم مسانا زجنقكم مسانا زحاسوكم كلكم تانكيو كلكم دلي بطعمي سبسي لك بأكل مساقا سلزل يكون نسب زخنكا أو قلنا خوينو سابورت غبركا خلو سب أجوهم كتعرقيكم تعارقوا قال أي بدلين قال أي أكرتا يحتت كم زي يتحقي قال كتولو بوزح نجر حقسكم ناخم قال لي نجر كخوني خيل نعنا جن كم زي عوي نجرينا بتعمي تنكيو بتعمي إذا مسكنكم بشملي لاليكس أنا كمسكنكم إن نيب حقي للين أليكس بمعرها بتعمي دسي لنا لو ما عند قاعدة بحد إن أو عيدنا مالتي كوعلنها نشتنك كافلكم إلى يمزئنا بتعمي دس الجزي حديث لينا برقص أو ساعات كمزي مسححة قلقلة أدلا يكون النيرو جنكع أف هيوات كل جزية بحاجز بس حق يتنبرنيها وينا مدياس لزوز أمبي كله أو جوجو أو جزء لأنه وعلو مسححة لأنه وعلو زي مرجدة اللو وانا نقرقن نتحسب ترى دادي أخا نفت نور هيوت كمملاسينا نوز نور وهيوت نوز نور وفقريبة مملاسا بتعمي دسيلني بزقات أمين قاعدة سولكم نقعد تعارقكم دحر حجي بسحاق بجوة تاخد مزنا طرحينا ندلي بفقرنا بدقامي كافت بأكل حلي في لقع بزيان نقعد تعارقكم كلكم دليل اللي نالكس أمونغو بؤسات كتكون بيتسب بتعمي خبيديو بتلي نقربا بيتسب بتعمي كبيد مهنياتو بقى أوغني إقالك تكون أوغني للي تخونكو كير رخون كل يخون حوي سبل حوكا سلزخنة كم زي مشالله ولا حما أنا جبر حما كوجت مخلدة سايب لك أنا ما نمسوي زي مالتي يكون أنا حوكا هطري خلها أو قلنا لك استخونك على اللي كيري ولا سلزنا مرة بتعمي كبيد كون بيتسب بتعمي تربي شمس لزنورو እግዚአብሔር ይመስገን لو ما عندي دمو بزيت حسب نجرينا نلي سبرايز غيرنايا بزبعوي بناتهم فيديوكم مصخوم يمكن لو ما عندي سبرايز غيرنايا هنا السبرايز كوبنا على هطريقو يخم جن صبقوا علينا وعلنا دس على نيرو حدا ما عندك عن وين حزنا لكم كلمة زينة كلاتنا خوينا مالت كم تلي اللي زولته حق زار واحد ودي وقال ما حزاق كتهلو يولن مالت هيكونن ويكعني مسقال سرح كسرح يولن مالت هيكونن جن اللي بزيت فلط أو مخافل تخاب زي فلط أو بحو نجر سرح تجمر أيوتي أنصيافو يدما دس زي النجر كأوناي تدقاقامي يتي مسبعلت جزا خامس أفكاري تكاخد قورة زقباء قطحلفة زقباء جزيتات مسكالي مسمح حزاخا قطحلفة تخين كاي تقودة لنبي ما نمسب كقرب يولن مالي تيكونن حجي ويننا عليك السيسي نورمال لي لو زدلت بوتها كراهو يخول يوم نورمال نجازات مست تخيل كخودي يخولو نجاوة تأكيبنا نخيل قلت خيليها جن كم زفريز ولا مشالله كم زي مثلي اللي خجورو مسف قريف كتجور أكتس مسمح حزا خت جور خلاها جن دس عيب لك يعني حاجة زرا قال انتني والكلن
ማለት ደስ ዘይብል ስራሕ ተኾይኑ ደስ ዘይብልን ስራሕ ሰሪሕካ ይብሎ ነይረ ኣዋፍ እውን ማለት ኢና እቲ ዝያት ውግድግድ ኣቢልካ ግን ምስ ወይኒ ከዓ ክንዓርቆም ኢና ምስ ወይኒ ከዓ ተዓሪቐን እንድየን ግን ከዓ ኩለኻ ኮንካ እክብ ኢልካ ብሓደ እናሰሓቕካ እናተጫወትካ ክትመፅእ ከለካ ደስ ይብለካ እዩ። ኣብ ቀፃሊ ብከምኡ ክንመፀኩም ኢና እና ቤተሰብ ሎማዓንቲ ብጣዕሚ ኣገዳሲ ዘምፀኒ ነገር ግን ንዓኹም ደስታ ናትኩም ደስታ ስለ ዝደሊ ንዓኹም ከመስግነኩም ከየመስገንኩኹም ክሓልፍ ስለ ዘይደሊ ንዓኹም ከመስግነኩም እየ መፅየ እና ቴንኪዩ ብጣዕሚ ኣብ ጎንና ስለ ዝነበርኩም ዓብይ ሰፕራይዝ ከዓኒ ካብ ሊላ ኣሌክስ ተፀበዩ ደስ ዝልውዕል ኢና ውዒልና ኣነ ብእውነት ብጣዕሚ ደስ ኢልኒ እና ካብ ናይ ባዕሎም ቻነል ዓብይ ሰፕራይዝ ተፀበዩ ኢኹም ተሃንጢኹም ዶ በይዞ ኣነ ዝኾነ ነገር ከምዚ እንድሕር ሰሚዐ ወይ ከይሰማዕኹ ክሰብኩ ተኾይነ እምበር ብጣዕሚ እዩ ዝህፅፀኒና ህፂፀኩም ይቅርታ ብንእሽተን መጠን እኳ ያው ተረዲእኩም ኣሎ እንታይ ምዃኑ ዋናው ነገር ከምዚ ኢሎም ብሓደ እናሰሓቑ ክትሪኦም ከለካ ደስ ይብለካ እዩ ኣነ ብዘይቃል ዓለም ብጣዕሚ ደስ ኢሉኒ ካብ ናቶም ደስታ ብላዕሊ ከዓኒ ቤተሰብ ብጣዕሚ ስለ ዝተጨኒቖም ዝነበሩ ብጣዕሚ ተሓጒሶም ናይ ወላዲ በቃ ወላዲ ብውላዱ ክጭነቕ ከሎ እሞ ከዓ ብጣዕሚ ኣብ ቀረባ ግዜ ብሰፊሕ መርዓ ዘሕለፉ መሪቖም ሰዲዶምዎም ብዓይኒ ማዕዶ ባዕሎም ዘይሕወስዎ ብዓይኒ ማዕዶ ክጭነቑ ከሎ ብጣዕሚ እዩ ከቢድ ሰብ ምሳኻ እንተሃልዩስ ስሒብካ ተረዳድኡ ኢኻ ንሕና ምስኦም ስለ ዝነበርና ንሓይሽ ወለዲ ግን ወይ ናብ ሚድያ ስለ ዘይወፁ ገለ እምበር ብስልኪ ብጣዕሚ እዮም ተጨናኒቖም ነይሮም በቃ ብጣዕሚ እዮም ተረቢሾም ነይሮም እና ኣነ ሓቂ ዘረባኻ ማንም ንላዕሊ ናቶም ሓጎስ የሕጉስኒ ወላዲ ብውላዱ ክሸቐል ከሎ ሕሰብዎ ኣይኮነን ዶ ማዕረ ክንድዚ 2 ሰሙን 3 ሰሙን ሓደ ወርሒ ወላ ሓንቲ መዓልቲ ንወላዲ ተኣኽሎ እያ ክሽካብ ኣዲስ ኣበባ ንመፅእ ኢና ተዘይትዕረቑ ክንመፅእ ኢና ክሽካዕ ዝብሉ እዮም ኮይኖም ነይሮም እና ብጣዕሚ ደስ ዝብል ነገር ወላዲ ተሓጒሱ ክትሪኦ ከለካ ወላዲ እናሰሓቐ ክትሪኦ ከለካ ወላዲ ብውላዱ ክሕጎስ ከሎ ኢና ብዓብይ ነገር ምስቲ ደስታ ንስ እዩ ደስ ኣቢልኒ ካብኡ ደሞ ኣብ ኮመንት ብዙሕ ፅቡቕ ኮመንትታት ብዙሕ ሓናፂ ርእቶታት ትፅሕፉ ዝነበርኩም ብጣዕሚ ቴንኪዩ ትፃረፉ ባዕልኩም ንባዕልኩም ዝነበርኩም ከዓ ኣይትፀራረፉ እሺ እዚ ሚድያ ክሽካዕ ዝኾነ ሰብ ከም ድላዩ ርእይቶ ክፅሕፍ ይኽእል እዩ ግን ፀርፊ ፅቡቅ ኣይኮነን ስለዚ ቴንኪዩ ንኩሉ ነገር ብጣዕሚ እየ ዘመስግነኩም ቴንኪዩ ብናቶም ቪድዮ ተፀበይና ኣብዚኣና ከየብዝሐልኩም ይኣኽለኩም እሞ እዛ ንእሽተን ሓጎሰይ ክገልፅ እየ መፅየ ደስ ስለ ዝበለኒ ሓቂ ዘረባ ሎማዓንቲ ቪድዮ ክለቅቕ ገለ ኣይሓሰብኩን ነይረ ግን ደስ ስለ ዝበለኒ እስከ ንእሽተን ወይስ ክገብረሎም ኢለ እየ መፅየና ፅቡቕ ውዕሎ ውዒልና ብናቶም ቪድዮ ተፀበይና እና ብሩኽ ምሸት ንቻነለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ገበሩ ካብኡ ላይክ ከይገበርኩም ከይትወፁ ነዛ ድምፂ ትሰምዕዋ ዘለኹም ላይክ ግበሩለይ ንኣኹም ሓንቲ ላይክ ኣይትጎደእኩምን ንኣና ግን ትጠቕመና እያ ምክንያቱ ላይክ ዋላ ሓንቲ ግን ከምዚ ቫይራል ክወፅእ ሰብ ክሪኦ ገለ ይሕግዘካ እዮም ሰብስክራይብ እውን ግበሩለይ እና ቴንኪዩ ባይ